شپ بے وہد انت و منی مات اے وہدا واب انت۔ منی مات ءَ بل، من و تو بیا شام کنیں۔ جنینا باز گوشت کہ تئی مات شدیگ انت، برو پادے بکن و بیارے بلے، بلے مردا مرگ منت کہ ماتا بل، من و تو ورگ وریں۔ وہدے کہ جنینا وتی ہما لوگ واجہ ءِ گوں وتی مات ءَ ناپرمانی اے ڈولا دیست، گڑا وتی ہما سہناں لوٹگا لگت۔ آئی ءِ مرد چہ جن ءِ گپاں سک حیران و پدرد بوت۔ وتی جنین ءَ باز گوشت و سرپد کنگ ءِ جہدے کت، بلے جنین ءَ ہچ نہ منت و وتی ہما سہنے گپتنت۔ دوئیں سہن و برات بوتنت و جتا بوتنت و پدا دوئیناں بزاں جن ءَ دگہ مردے گپت و مرد ءَ دگہ جنے گپت۔ 30 یا کہ 35 سال گوزگ ءَ چہ رند گوست، گڑا جنین ءِ چک درست بچک بوتنت و وتی مات پہ ہچ ءَ شاتشا نہ بوت۔ گڑا مات ءَ یک کسانیں سردردے ءَ بگپتیں، ہما دمان ءَ درستیں چک چو گلام و مولدانی پیما وتی مات ءَ را حکیم پہ حکیم آہاں برتگ اتش۔ گڑا ایشانی مات ءَ حج ءِ شور جت کہ حج ءَ رواں۔ گڑا چکاں وتی مات ءَ را حج ءِ ورگ ءَ جریدگ و تیار کت و تیار بوتنت۔ گڑا پیادگی راہ ءَ روان بوتنت۔ گڑا مات گوشے زاناں و مہلکائی ات و بلے ایشی ءِ بڈا ات و برے آئی ءِ بڈا ات۔ گڑا زمین ءَ آہاں ایر نہ کت، دلش نہ بوت۔ گڑا ہر جاگہ ءَ ماتش کہ بڈا کت و برتش، گڑا ہمے سپر ءَ یک جاگہے ءَ ایشاں دم برت و داشتے۔ گڑا ہمدا مات ءِ چم یک پکیر گونگیں، پکیر وڑیں مردمے ءَ کپتنت۔ بزگ ءِ گد درتگ اتنت، مودی مزن اتنت و شنگ و شانگ اتنت و چپلے ہم پادا نیست ات و شدا مرگ ات۔ و ماتا گوں چکاں درائینت کہ چکاں، آ گریب ءَ بروئے بیارت و جان ءَ بشودت و جوڑہے گدے ہم بدیت و ورگے ہم بوارینت۔ چیزے زرے ہم دستا بدیے کہ شمارا باز اجر و ثواب رسیت۔ گڑا چکاں اول ہلا مات ءِ پرمان ءِ سرا پکیر گپت و حمام ءَ برت و ششت و سپا کت و وتی گداں چہ جوڑی ءِ گد گورایش دات و سر ءِ مودش ہم چنائینتنت و مات ءِ گورا آورتش و ورگش ہم وارینت و ہمے وہدی مات ءِ چم ہمے پکیر ءَ کہ کپتنت و پجہ ئے آورت، پجہ ئے کاریت۔ اے نہ کن ئے، اے منی ہما اولی لوگ واجہ انت۔ جست ئے کنت، ہاں مردک، ترا چون بوتگ؟ تو چوش بزگ بوتگ ئے؟ گڑا مردک ہم نوں جنین ءَ را پجہ کاریت و پسو ئے دنت، منی چکاں گوں من شری نہ کتگ و من ءَ دور اش داتگ کہ جنگل و گیاباناں۔ گڑا جنین ءَ درائینت کہ تئی چک پرچا گوں تو شری بکن انت؟ تو زاناں وتی مات و پتاں گوں کجام شری کتگ و تئی چک گوں تو شری بکن انت؟ گڑا من ہما روچی زانتگ ات کہ تو وتی مات و پت ءِ حق ءَ پیلو نہ کنگ ءَ ات و پمیشکا من ءَ ترس ات کہ باندا گوں من چش مہ بیتیں۔ تئی اثر منی سرا مہ کپنت۔ من پمیشکا وتی سہن گپتاں چہ تو۔ گڑا جنین وتی چکانی نیمگا اشارہ کنت و گوشیت، بچار مرچی من کجایاں و تو کجائے؟ مڑاداراں گوشنت کہ مات و پت ءِ ناپرمانی کنگ اصلا اللہ ءِ ناپرمانی انت۔ اگاں وتی پیری ءَ وش و آسودگ کنگ لوٹ ات، گڑا گوں وتی مات و پتاں شری بکن ات۔ آیانی ہزمت ءَ بکن ات، آیاں پریشان مہ کن ات، پرچا کہ اے انچیں کرد و عمل انت کہ ایشانی مز ہمے دنیا و مز ءِ روچا، قیامت ءِ روچا ہر دوئیناں دیگ بیت، اگاں شریں عمل بہ بنت یا کہ بدیں۔ جی، مہرداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں کہ شما مارا گوشدارگ ءَ ہر جاہ و ہر کجا مارا بگوشیت گوں، اور مئے دیوان ءَ پہ بہر زورگ ءِ ہاترا مئے نمبر باز ارزان انت اور شمئے ٹیلیفون نہ لگ انت اے وہد و اے ساعت و اے دمان ءَ۔ ایشی بنکی سبب ہمیش انت کہ ما یک ریڈ زون ایریا ءِ توکا ایں، بزاں یک ریڈ زون گوشگ بیتیں۔ نوں بچار لہتیں چیزاں کہ آ ویریبل انت، من نزاناں آہاں کانسٹنٹ ءَ ویریبل کناں نہ کناں، بلے بزاں گپ ءِ مقصد اش انت کہ اے جاگہ کہ ما اتکگیں ادا کمکے ہما کاردامی سک نزور باں، اے وہدی کہ آہاں نزور کنگ بیتیں کہ ادا کارگس و کارجاہ و سرکاری ہما تکاں بازیں روا و آہگ بیتیں۔ پمیشکا ٹیلیفون شمئے نہ لگ انت، یا کہ شما سیریس بوتے، یا کہ شما جذباتی بوتے۔ و یقیناً لہتیں انچیں بنگپ و لہتیں انچیں سرحال بن کہ مردم جذباتی ہم بیتیں۔ و باز انچیں مردماں کہ آہانی دستا آہانی مات شتا۔ و باز انچیں مردم استاں کہ آہانی دستا آہانی نالائکی وجہ چہ آہانی پت شتا۔ نوں آہانی وتی ہما چیانی وجہ بازیں وتی پت و ماتانی گوما سک مہر و محبت بوتا۔ بلے یداروکیں زندمان کسا نندگی نہ انت، درستا روگی انت، درستا یلہ کنگی انت۔ و بلکن اگاں کسی مات استیں، کسی پت استیں، آہاں گوں دیوان بہ بی، آہانی گپاں گوش بداری، آہانی اوپار بکن، آہاں اوپار کش بہ بی۔ چوناہا در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم گوشیت کہ یک مردمے گوں مہر و مہروانی ءَ، گوں مہر درشانی ءَ وتی پت ءِ یا وتی مات ءِ پیشانی ءَ گوں مہرانکی رنگیں دروشمے ءَ بچاریت، گڑا یقین بزاں آئی ءَ را من یک حجی ءِ ثواب ءَ دیاں۔ گو کہ حج ءِ نیاد مرچی 7 و 8 لکھ ءَ اتکگ و سر بوتا۔ یک ٹیلیفون گوں ما جڑتا، پلے پشتا چارن کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گوما۔ جی، محمد بخش قومی، چے گوشگ لوٹے من دیوانا؟ وژنام باتے گوں خالد سہیل ہمراہی ءَ۔ جی، جی، شما ہم وژنام باتے۔ محمد بخش قومی، گومازی ءَ واقعہ گوشی بوتا، بجلی و کرتاساں گپتا، یہ مردم بیران بوتا۔ ہیلو۔ جی، شمئے توار شت و گار بوت، بیگواہ بوت، بہرحال وتی جاگہ بدل کنے یا دوبار مارا ٹیلیفون کنے، اے نمبرانی سرا کنے یا دومی نمبرانی سرا کنے، مارا وشی بیت کہ شمئے جوڑگ پہ ما ہم یک شرفے، و اے شرف شما مارا دیگا ئے و داتگ، و شما مارا دوست دارے، شما مارا گوش دارے، شما مارا یات کنے گوں شمئے دل ءِ جہلانکیاں ما منتواریں۔ چوشکہ شمئے ٹیلیفون تنی وہدی تک انگت تک نہ لگیتگاں، بلے ما جہد کنیں کہ شمئے ٹیلیفون ہوار بکنیں، اور ٹیلیفون کہ ہوار نہ باں، گڑا چے کنن نے؟ گڑا روان نے کلوہی نیمگا خالد، موبائلی کلوہی نیمگا۔ انور ہیرونکی، انور ہیرونکی اتکا گڑا کلوہ نوانے۔ انور جان چے شے؟ ترا ہوار کنے۔ مرچی واب نہ کپتگے۔ انوری شعرے ہم من وانگی، انور جان، تئی شعرے ہم من وانگی۔ چارن نے چے گوشے تو؟ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واب نہ ہے نا؟ مرچی واب نہ، مرچی ما چیئے سرا کو آوڑی ہمی ٹائمر ہے۔ ٹائمر ہے، ٹائمر ہے سر۔ ہمیشی ہے وہ۔ ہاں، ٹائمر ہے گوشے نا، ٹائمر۔ ہمیشی کہ من سرا کو سک گوڑے تو پتا ہوں۔ تو بلے منا گوما وعدہ کو تو کہ من ترا حال دیا۔ گوڑے تو سک۔ ما وہ ہمیں گپا جنن کہ ما سکیں بے حال ہوئے مردمی ہاں۔ و جلدی جلدی بے حال بہ، ما شما وتی کارا جلدی جلدی ہما ساعت ساعت بکناں۔ بلے چوش کہ ما ہم بے حال بوتگوں، تئی شعر نہ ونتا، بلے شر کہ تو اتکے نوں من ترا نہ گپتا۔ نوں ما وانندے۔ جی۔ تو قدیر جان مرچاں ماشاءاللہ انچیں شوقی سرحال آرگئے۔ جی، جی۔ مرچی و مکہیں مات درگتاں، اے و مطلب جی۔ مئے نزوریں کوپگا و نزوریں بالادا، نزوریں ہروائے تو کہ انچو مطلب الفاظ نہیں کہ ما ماتے ہما ارزشت بابتا بگوشیں۔ صحیح گوشے۔ بس ما ہمے یکیں گپا گوشیں کہ مات چو ہما درچکے دروشم ایں بلے۔ کہ سرجمیں شاک، سرجمیں شاکاں و سرجمیں شامب و لامب و سرجمیں تاکاں وتی توکا داریتیں۔ بلے۔ وہدے کہ ہمے درچک کپیت گڑا سرجمیں شامب و شاک تاک ہم کپنت گوں۔ ما ایشی دروشم وتی مات ءَ بزیراں۔ مات کہ لوگ ءِ توکا بی ہما لوگ آباد بی گوں چکاں گوں سرجمیں کہول ءِ مردماں۔ وہدے کہ مات چہ لوگ ءَ در کیت، گڑا سرجمیں خوشیاں، وشیاں، لوگ ءِ وشحالیاں، لوگ ءِ برکتاں و لوگ ءِ سجیں خوشیاں وتی گوما روت و بارت گوں۔ جی، جی، راست ہے، راست ما ہے۔ جہد بکناں کہ ہمے درچک ءَ ہچ وڑا کپگ میلاں و ہرچی کہ مئے دستا بی ہمے درچک ءَ وتی تو بداراں کہ آ درچک مہ کپی، پرچا کہ آ درچک اگاں کپت، گڑا بزاں مئے لوگ ءِ سرجمیں وشی وتی گوما رو۔ جی، جی۔ تو زانے من چون کناں، من زیب النساء ءَ چیا زوراں، گوشان ءَ زوراں، وتی دیما سپا کناں، وتی سرا سپا کناں۔ جی ہاں سر۔ جی، زیب النساء منی مات ایں۔ من گوشی اماں تئی بو منا وش بی، منا ہنچو دوست بی۔ جی ہاں سر، ایشی کہ مات ءِ بو دنیا ءِ توکا ہما وشتریں بو ایں کہ مطلب آئی کی قیمت، آئی کی مول، آئی کی ہما چی نیست ایں۔ جی، جی، اللہ سلامت بکن۔ اے بو چہ لوگ ءَ در کیت ایں، گڑا لوگ مطلب ویران بی، ویران بی، ویران بی۔ جی، بالکل۔ صحیح گوشے، لک منت وار آہگے گوما جڑگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ است باتے۔ جی۔ جی، جی۔ سلام سر بات۔ جی، جی، سلام سر بات۔ او یقیناً ماتانی گوما مہر بکنے اور ماتے دیما ہم بنندے، ماتے گپاں ہم گوش بدارے، ماتے نصیحت ہم گوش بدارے، ماتے خبر ہم گوش بدارے، بلے ہچبر ماتے خلاف نہ بے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر، آواز بیگا جی، بچہ کم کاردامیانی مسئلہ ہستاں۔ جی، جی، کاردامیانی ایشوز ہستاں، مسئلہ ہستاں، جیڑہ ہستاں۔ او آہانا آوا وتی جگہ ہستاں، بلے تئی آواز صاف و سلہی پیداگے منی کرا سر بوگے۔ جی سر، یک روچے ترا یاد کن کہ من ترا سر گونڈوکیں میسجے داتگا کہ منا مطلب زنگے گونڈے بجا، مات من دیما نشتگا، تو من مات دیوان۔ جی، جی، بالکل، من واب بوتگ اتاں، پدا من بیا۔ جی، جی۔ من ترا کال نہ کت۔ جی، جی، بالکل، انوں یک دو روچے گپے، بلے من رندا گوشت کہ من ترا کال کناں، من بیال بوتاں۔ من سک بیال بنا، منا ہوش مان نیست۔ کمکے سر، ما اوشتاں گڑا وقتی شاید کاردانی کم شتر بہ باں۔ سر، شتر بوتا نو؟ نہ، تئی شریں آواز، تئی شوق شوق ءَ پیداکیں۔ سر، سر، تئی سر اسٹوڈیو ءَ، مطلب، کرسی ءِ سرا، مطلب، ٹیبل ءِ سرا موبائل آئے گا، کاردانی کم کم۔ کم من جی آؤ، کم ادا، ادا، اے دا من زاناں بیم کپگا چون، بس ٹھیک ہے، ما زاناں دگہ ٹاورے بجنائیں ہمدا ریڈیو توکا۔ وقت کہ مات کہ منی چارگا کے سر، ما ہر وقت دیوان کنیں۔ ما بلوچی چیزانی بارہ سوچ کنیں تو ریڈیوانی بارہ گپ جنیں تو بلے۔ مات، مطلب مات منی ہرچ گپ ءِ سرا کہ ہما گپ کہ بی، گپ ءِ توکا پدا بتل کرتا، مطلب ڈائریکٹ قلم منی کسوان و کاپی منی دیوان لکھان سر۔ شر کنے، شر کنے، زبردست۔ اے ہما کتاباں کہ کتابانی کتاب، تاکانی تاک پر۔ سلامت بارے سر، نیگیٹو گپ نہ جنے، بات شر در مارا سر، یک جگہ دان شر، کار دان شتر با۔ جی، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار آہگے گوما جڑگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ عبدالباقی گوما جڑتگ ات، بلے عبدالباقی ءِ وتی یک فارمولہ بوتا پیش زمانگا کہ ریڈیو چالو کتا، ریڈیو ءَ چہ 5 فٹ دور بوتا و مارا ریڈیو ءَ چہ گوش داشتا، آئی ءَ وتی آواز ہم چیک کت کتا و وتی آواز ہم گوش داشت کت کتا۔ دو جاگہ ءَ رنگ پیداگ انوں ما چون بکنیں، ادیگ و اودیگیں، ادیگ ءَ ہوں آوار کنیں، اودیگ ءَ ہوں آوار کنیں، اودے بزگ چھٹے، ادیگ ءَ آوار کنیں۔ جی، وش اتکے۔ وش اتکے کریم۔ جی رفیق، بیا کہ بیا ہتے۔ چون گندے ماتے مہرا؟ ماتے مہر سر۔ کہ مرچی۔ مرچی اناں آواز ءِ تو گڑبڑے ہستیں، گڑبڑے ہستیں رفیق جان۔ ہاں، قدیر جان۔ جی، بی بگوش جگہ۔ بری بری آواز ءِ تا گڑبڑی کے، وصلہ ہی نہیں۔ منا قدیر جان مگو گڑا یکی منی سر زہر گی، گوشی ترا پرچہ رفیق۔ قدیر، قدیر تے دوستی۔ آہاں۔ تئی مہر سلامت بانت، مارا درد۔ ہاں، ہاں، تو منا قدیر جان گوشے، بلے تو کہ منا قدیر جان گوشے۔ ہاں۔ ہاں، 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 بالکل ہستے۔ نیم نامی ہم ہستے پہ دوستی۔ ہاں۔ قدیر جان، ماتے بازیں مردم گپا بزوری، ماتے بازیں مردم حفاظت بکن۔ بلے۔ مات باز ہما مردمان کہ انو قدیر مات، مات کنی ہمار مردم جست بکن چی اندازہ بی ماتی گرانے۔ راستے، راستے۔ ماتانی مات ہستے، مانو ماتانی قدرا نہ کنی، مانو جذباتی بی۔ جی ہو۔ ماتانی گپ ما نہ زو۔ جی ہو، جی ہو، راست گوشے۔ یار فائدہ نہیں، بایدے ماتا مردم دستانی دلا بکن، پتا مردم دستانی دلا بکن۔ ما مرچی سوشل میڈیا چارگا ہاں۔ گڑا یک ماتے من یلا اے اوشاب و شاپوک و ہمے اوشاب نیمگا، شاپوک نہ، اوشاب نیمگا، ہمے اوشاب گوشی زالے و اشارہ جتا، گو من چکاں جتا یا دیکاں جتا چو بزگ تستگا۔ ارے، قدیر جان، ماتا بایدے مردم مجن، بلے من ہمے لہتے مردم ہرچی اتو جا، ہزار۔ جی ہاں، جی ہاں، ایشانی غلط فہمی ہے، ایشانی ردی ہے۔ بلے اے بزگ نشہ ءِ توکا ہم بیمار ہے نا، ایشانی قصور نہ ہے، نشہ ءِ واسطہ۔ قدیر، قدیر، نشہ والا مردم نہیں۔ ہاں، ہاں۔ نشہ والا مردم ہر چنا میار پرنی، نشہ مردم کی کا مردم اے نہ میار چو پرنی۔ چون بے میاریں؟ آئی میار۔ نشہ، نشہ، نشہ بلاہیں چیزے۔ نہ، نہ، بیماری ہے، وتی نشہ دور بکن نا۔ پاریز نہ کن، ماتے گا، براتے گا، جنے گا، چکانی۔ چکے گا، اچے گا نہ کن۔ جی ہاں۔ جنینا نشہ والا مردم چوپی۔ جنینا بلکر میار نہ تو نشہ، اشی کہ نشہ ہوشا انسانے گا با۔ بارتے، صحیح گوشے۔ لک منت وار آہگے گوما جوڑگے دیوان۔ سلامت بات قدیر جان۔ جی، تو ہم سلامت بات رفیق جان۔ رفیق جان، وش وشدل بات آہگے گوما جوڑگے وتی قیمتی وہدا چہ وہد کشگے۔ بلے آ وہد ء کہ رفیق کیتیں گڑا آئی ہمراہی ء آئی گوہار بے نظیر گل ہم کیتیں۔ بلے بیا کہ بلوچی ہما ما چاچی ہم گوشتگا، او ششتا مشتا دریگ تہا ناتا۔ اے چی ہیں؟ بلے ٹیلیفون نہ ہوار کنے، ناتا بزاں ایر کتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بے نظیر۔ جی سر، مرچی تو جوانیں سرحالے سرا گپ ءُ تران کنگا ئے۔ جی، جی۔ ما بچاراں کہ سر، ماس ءِ عزت ءُ زگر ءَ ہر چہرہ کنگ لوٹی۔ بلے۔ ماس مکہ ءِ جنت ءِ، ماس تئی قبلہ ءِ، ماس تئی جنت ءِ۔ اگر ماس ءِ قدر چیا تو جنت ءَ ہچ وڑی آ نہ روئے، ماس ءِ قدرا بکن، ماس ءِ عزت ءَ بکن، گڑا تو جنت ءَ بئے۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ بے نظیر تو اے گپاں چہ کجا چہ کارے؟ چنیں شر شر شوکیں شوکیں گپ جنے۔ جی سر، اے گپ کجا چہ کارے، منا دوستی گوشی۔ لک منت وار آہگ۔ آہاں۔ بلے بگوش، اے چاچے پریچ زانے نا؟ کہ چون گیشی نے؟ جی سر، میں چاچے پریچ نہ زانی۔ نہ زانے۔ لک منت وار آہگے گوما جڑگے دیوانے تہا حاضر۔ آہاں۔ جی سر، فرمائش ہے تو واد ملت کو شوقا سفری ہمیشہ لکھی۔ مات ءِ پادانی چیرا منی جنت ءَ، اللہ اللہ کناں دانکہ تئی نوبت ءَ۔ ٹھیک ہے، شر ہے، شر ہے، ما پٹ سلامت بات ئے سر، روچ وش بات۔ آست بات ئے، روچ شمئے ہم وش بات۔ او دگہ یک ٹیلیفونے آیگا انت تو بلکن ہتکا گو سر انت تو ما ایرا ہوار کنے۔ جی، وش اتکے واجہ محمد بخش قومی۔ ہلو، السلام علیکم۔ جی واجہ، یک رندے پدا وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تو کندے ماشاء۔ جی ہو، جی ہو، مئے کرا مسئلہ جیڑہ باز بی پمشکا اے نیٹورک۔ مات ءِ چک انسان ہمائیں کہ آئی ءِ چک اولاد یا کہ انسان کی مات ءِ دکھ مکا، حیال دات مکا، آئی کرا مروت میں آ دنیا ءِ توکا ہچبر کامیاب نہ بی۔ راست گوشے۔ کہ پرچا آ ماتا ترا 9 ماہ رود لاپا کتا، بیتا، میسا ترا ششتا، ترا تیار کتا، برابر کتا، ترا وانیتا، تو آ ماتا کہ جی۔ پشتا کنے گڑا تو دنیا توکا ہچبر کامیاب نہ بے۔ کامیاب نہ بے۔ باز وشی پیغام اے اور ماتے۔ رفیق کوٹانی ہم نمبر آ بدے، میں ٹیلیفون نمبر قدیر صاحب۔ ہن من نہ دے، ہن منا چکاریں۔ جی، محمد بخش قومی تو ٹیلیفون سست جدا بوت۔ ضرور اگر رفیق لوٹی مارا ٹیم یا فون بکن، بلے ما سک بیالو ما اگر ما لوٹتے گڑا من دینے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی جڑتگے؟ چہ کجا چے؟ جمک ءَ چے۔ شوکیں نام کئے انت؟ رزاق عارف۔ رزاق عارف۔ رزاق عارف چے گوشگ لوٹے؟ جی، تو یک تو جوانیں سرحالے، ماتے پتانی بارہ۔ بلے۔ مات پتانی مارا عزت کنگی انت۔ بلے۔ ہر وقت۔ چونکہ مئے مات پت روشنائی انت۔ وہدے کہ مات و پت نہ بن، گڑا ما ہم نہ بنا۔ ہاں جی۔ ہاں۔ وہدے کہ ہمارا مات پت نیستیں، ہمارا ہر وقت ہونا۔ اور مارا مات پت نیستیں، مات پتانی عزت ہچ وڑا نہ زانا۔ جی، جی۔ باید کہ مارا لطفاً مات پتانی عزت کنگی انت۔ جی، جی۔ ششتا مشتا دریگا ناتا، اے چی ہے؟ نہ زانے۔ ہاں، ایرانی چاچے پچرے چے نہ زانے۔ ایر کتا۔ آں گو درہا بلوچی آں، میگاں۔ ہمیں ناتا کم کی دگہ ڈول کتا۔ گندے؟ ہاں۔ جی۔ سر، سلام برسی، سلام دے وطن۔ بدے سلام بدے۔ تار در جوکی ءَ را، نور دم جوکی ءَ را، آتم دشتی ءَ را، پوران جوکی ءَ را، رزاق وارث ءَ را، جی این جوکی ءَ را، آصف پیر ءَ را، سوتی بلے کن عادل شواز ءَ۔ عادل شواز ءِ سوت ءَ۔ جی، جہد کنے، آگے گوں ما ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکاں منتواریں۔ گڑا شوکت سفر ءِ ٹریک تیار ایں، منی نزاں شمے جند ءِ لوٹ ءِ پدا، بلے اتکا 735 ٹیلیفون، آئی ءَ را ہوار کنے، گوشی منی ماتانی پاد ءِ چیرا جنت ایں۔ منی ماں۔ جی، ہمے وڑے نے۔ جی، السلام علیکم۔ بالکل ما وش جوڑ برابر ایں۔ منی صاحب تو کئے گپا ئے؟ جی واجہ؟ عبدالصمد چہ رودبنا۔ عبدالصمد چون اش تو ڈڈے؟ تئی آواز سک دور انت، تئی موبائل خراب انت، اے چون چہ وڑیں؟ ہاں، بلے، بلے۔ ہاں، جند ہم پیریں، موبائل ہم پیریں، پمیشکا آواز دیریں۔ گندے نا۔ بگوش چے گوشم؟ جی، جی۔ مات ءِ خدمت ءَ کسے نہ کن، مات مئے زندگ ءَ تو آ چک مات ءِ خدمت ءَ نہ کناں۔ بلے۔ رندا پدا پشومان باں، رندے اٹڑے کارا نئیت۔ صحیح گوشے۔ سوال ءِ جواب ءَ ترا گوشیں۔ ارے، گوشے گوں بگوشے۔ ششتا گوں مشتا گوں دریگا نہاتا۔ ہاں۔ ہاں؟ ہاؤ، ہاؤ۔ اے مانا نشے تو ایران اسباب تو شودے مشے دریگ توکا ایر کنے۔ چیے؟ چیے؟ دریگ توکا ایر کنے تو ہما چیزا دراز شودے مشے۔ اگر دریگ توکا ایر کنے۔ بلے، بلے۔ تو اچھا، تو شام ادا ناتا۔ ہاں۔ ٹھیک ہے، ایر کنے۔ ہاں۔ اچھا، اے ناتا گوشگ بی زگریں بلوچی ہے چون؟ ایرانی، راست خبر، ایرانی کی راست۔ آہاں، ناتا گوشاں۔ بزاں ایر کتا۔ لک منت وار عبدالصمد مالانٹی، آگے رودبنی، آگے عبدالصمد۔ سلام۔ بدے سلام۔ سلام، یکے محمد بخش کوہی ہے۔ بلے۔ یکے عبدالصمد مالانٹی ہے۔ بلے۔ و یکے انور ایرونکی ہے۔ یکے انور ایرونکی ہے۔ یکے صوفی رشید چہ رودبنا۔ بلے، بلے۔ و پام کوٹا چہ رودبنا، صوفی دلبخش چہ رودبنا۔ بلے۔ جی، تئی طرف ءَ چہ۔ عارف ءِ سوتے۔ جی ہو، جی ہو، جہد کنیں، جہد کنیں۔ اگاں نہ بوت گڑا ما چہ تو چہ پہلی لوٹیں، بلے ما جہد کنیں کہ شمئے فرمائش پیلو سرجم بہ باں، نوں دگہ دیمترا یک ٹیلیفونے ہوار کنیں۔ جی۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دشتی چہ پلیں دشتی برات گوں تو ہمراہداری کنگ ءَ۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے آرگل؟ جی، بس من تئی سرحال ءَ مرچی سرپد نہ آں، من روچ بیتگاں، واب بیتگاں، نوکی پاس من نزاناں تئی سرحال چی انت۔ وپس کہ واب ترا رودینی، بے وابی ترا رنجینی، لیلو لیل کناں بچیگا بچیگ۔ چون بی من نزاناں بلائیں لیلو ہے گڑا ما جنگی۔ تو چہ ٹیما وپتگے، چہ ٹیما پاد اتکگے؟ جی، من ملا وقت بیتگ، روچگ بیتگ، ما وپتگاں، جنتی مراگش چلگا ایں، دلا کو فونے بجا۔ زی من فون کا تو منی فونے۔ نہ، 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 زی وہد نیستا۔ جی، زی۔ اگر میں میسج کو غلطی ہے، ردی ہے، تو ہمارا گوشت بھی کنے۔ اے نہ، نہ، تئی میسجانی توکا ردی و غلطی نیستیں، کاردامی و ٹٹ و دامگانی ردی ایں کہ نیا ہم برے برے سر نہ باں۔ و شما پدا بے وہد فون کنے، 10 منٹ بچی ما میسج وانی نا۔ نو مئے ترتیب پروگرام ہمیشیں۔ نو شما قانون نہ منیں، قانون نہ پروشیں، گڑا نہ بی نا۔ جی برات، ما دیر تی مراگش شروع بیتنا، ما بنداتا فون گنگا شروع بیتنا۔ بلے اگہ نالائق بیتا نہ ایک بس نو من چون بکنی؟ ارے کہ منی سرے تاس سوچگا نو کہ چکے۔ میسج نیا ہاں، پہ وہد نیا ہاں۔ تئی میسج شما کہ ہما 10 منٹ بچی، شما را 10 منٹ کے ندی میسجانی وانگا، گڑا اشکے پتاری و پتاری فائدہ نیستیں۔ نو ما ہمے گپا گوشیں کہ سمجھداری و پہم شمارا لوٹیتیں و شمارا اوپار کشی لوٹیتیں۔ تئی میسج کدی من نہ ونتگا، تئی نام بھی من گپتا، من زیتی نام گپتا، منی الاں زی ہم تئی میسج ونتا، تو کہ واب ئے، تو سو واب بوتگے۔ تو واب بوتگے، تو واب بوتگے۔ شر، شر، انی بھی تو واب ئے۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، تو واب بوتگے اور اللہ ءِ مہر باہوٹ۔ تئی زنگ و شکایت سر چماناں 3 منٹ پش کپتگاں، اے 3 منٹ انت تو کہ شمئے فون ہوار کنگ باں، آئی چہ پد گڑا شمئے ٹیلیفون نہ باں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کدی گل وش جوڑ ئے؟ الحمدللہ، ہدا رحم کریم، دیریں کہ گار بوتگے، گندگ نہ بوتگے، مرچی اتکگے، مارا باز وشی بی۔ ما کدی پون یعنی زی من جت تو شما کہ جانے گڑا شما چوشو کنے، شما اے زمانگ ءِ نماسگ منی فون ءَ جنے، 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 من گندا پروشتا، ٹپ ٹوریں۔ گوشدار، سفر مراد بلے مپت رد کپانا من۔ سفر؟ سفر مراد بلے مپت رد کپانا من۔ اے ریگزار تچان انت و دمبرانا من۔ واہ، واہ۔ واہ، زبردست۔ تئی جندے شاعری، شاعری۔ ہموگ ہمیگ اگاں مجلسا نباں گندگ، تئی وکی چراگ تہا بلانا من۔ واہ، واہ، واہ۔ تئی جندے شاعری ہے۔ وش، وش، سرو دارم کریم۔ واہ، واہ، دارم کریم۔ چونے آواز صاف ہے شما گورا؟ اچھا، نوں شر ہے، آ ٹیم خراب ہے، نوں شر ہے۔ لک منت وار، لک منت وار، آہگے گما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے، آواز یقیناً صاف و سلہت۔ او اے ٹیلیفون چی رند منی الان ٹیلیفون گنجائش ہم پشت نہ کپی۔ جی چاران لکھے چک کجا چی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کئے چک کجا چی جوڑتے گما؟ من سبغت نواز بنسر بننگا چی۔ کئے؟ سبغت نواز۔ تئی آواز پدگار بھی گٹ و مگٹ بھی منی گوہار۔ صد گنج نواز لالا۔ صد گنج نواز۔ صد گنج نواز، اولی گشتن تو ٹیلیفون کتا، منا باز وشی بی، منی کسانوکیں گوہار، چے گوشگ لوٹے من دیوانا؟ تمام انبیاء کہ بے وش کنوی تو۔ اوہو، صد گنج۔ جی، جی۔ مات نو نام نو ماہ چوکا لاپا کن تو سارا ٹیم بھی جنی و باقی چوک زندگی ہے، پر ہمیں آدمی چوک مات زندہ بکنا۔ جی ہاں، باید مات، چوک وتی مات و پتانی عزت و احترام بکنا، گوں آہاں شریں وڑیا ٹریٹ آہانا بکنا، شریں وڑیا آہانی عزت و احترام بزانا۔ تئی گوشگے ردا بالکل باز جوانیں گپ اتاں، باز سرپدیں گپ جت۔ بلے تو منا انچو سما بی کہ تو یک کمرہ یے توکا یا لوگ یے توکا یا بان یے توکا شتگے و ترا بند کتا و گپ جنگا ئے۔ جی سر۔ چو چیا کتا؟ ہاں؟ چو پرچا کتا؟ آہاں، بہرحال، اگر تو یک انچیں جاگہے بوتین، بلکن تئی آواز صاف و سلہ اتکگ، بلے وتی ہیالداری ءَ بکن، وتی چاگرد ءِ تہ ءَ ہستیں مردمانی ہیالداری ءَ بکن، ہستین ءِ قدر ءَ بکن، او نیستین ءِ واسطہ دعا بکن۔ ٹیلیفون آوار کنے، گڈی ٹیلیفون نو، آخری ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سنجو چون جوڑ وشے؟ واجہ کہودا حاصل وش ات کہ من دیوان ءَ چے گوشگ لوٹے؟ وشنا بات سنجو وش تو باز وشے سرانے کو تو ماتے بابتا۔ بلے واجہ، بلے واجہ۔ نا تو اچھی چیزیں کہ آئی ہر سر تو قدرہ بکنے تو اتنا کم ہے۔ جی، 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 جی۔ ہاں، مات انچو کہ وتی چک ءِ واسطہ گنوک ءِ، واجہ چک بھی مات ءِ واسطہ انچو گنوک بہ باں۔ گنوک بہ باں، باید ہمیش انت۔ ہاں، باز وش سرحال۔ لک منت، لک منت، ششتا، مشتا، دریگا ناتا۔ ہاں، وتی چکا باز سلام برسی۔ کجا چکا؟ زرنازا سر۔ زرنازا، زرنازا۔ تئی سلام شتے سر۔ پتہ ہمیں تک تئی کرا ریڈیو جی سلام بدے۔ اے زرناز گشی۔ زرناز بدے من کمو گپی جائیں گو۔ زرناز۔ او زرناز۔ زرناز۔ او زری۔ زرناز۔ او زرناز۔ زرناز چون ہے تو؟ او زری۔ زرناز تتک شو۔ زرناز۔ نو شما من ہمے وڑے کار بگرے۔ شما نو من پر وڑے کار ہنچو۔ من پر چون تو ریزانا اے ڈولیں کار۔ ہاں، شر، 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 دیگہ ٹائم انشاءاللہ گوں شما رابطہ بی۔ بلے نو وہد کم ہے، سمل حنیف کال کنگ ءَ۔ جی سمل، چی گوشے؟ جلدی یک 30 سیکنڈ تو گوشے۔ جی سر۔ جی شکر الحمدللہ۔ دیگہ یکی ہوار کنیں گوں عیسیٰ مرادا۔ عیسیٰ مراد تو چون ہے ڈڈے؟ جوڑ وش برابر۔ جی جی، سمل بگوش تو چی گوشگ لوٹے؟ جی سر، ما باز گپ جنگ نہ لوٹاں، کہ من نوں فون کنگی مرچی نہ، بلے من مجبور بوتاں۔ چیا، پرچا مجبور؟ آرگل دشتی۔ یہ میں دست چلا کشی ہوئے، میسج نہ وانے، فون نہ وانے، مو جی۔ شاباش مارا تو یک روچے ما 15,000 وام کو تو والے چلو میسج را دا، میسج کرتا نہ وانے۔ اب بڑی۔ گلہ نہ کو۔ گلہ مکنے، گلہ مکنے، گلہ نزدیک نہیں من بوتا، میں گوہار گلہ کنگا تو گوشگا کہ شما ظاہر کے بل وہ وانگانی جندے کہ وہ آگے۔ است باتے، است باتے، آگے گما ہمراہداری کنگے لک منت وار۔ جی عیسیٰ مراد تئی ہم سلام علیکم، ترا ہم آوار کتا نو کم کہ موہ مارا بدے۔ ہمیں امید پر امید کہ تو ناراض نہ بے، تئی فون اگا کٹ بکنی۔ سلامت، سلامت باتے۔ جی، ہست باتے جگر، ہست باتے۔ اے ڈولے چی لوٹیتے کہ گپ گوشداروکیں مردم ہم مئے چاگرد توکا ہستاں۔ جی، بی بی شمع مسکین میسج آتکا دراج برنے۔ گوشی وشی شمے، وشی چمے چمدار بباتنت، شمے چمدار بباتنت۔ منی ہیال انچو گوشگا کہ یکشنبے مراگش یوٹیوب ءَ گوش داشت، باز جوان ات و من نزانتگ کہ تو مراگش کنے۔ وہدے ہمے مردک میسج ات۔ وہدے ہمے، جی، وہدے ہمے مردک ءَ اے گپ تو جست کت کہ سیکل کرسی باہر، اچھا، سیکل کرسی باہر بانگ کتگ۔ گڑا یک زاہگی ءِ دانکانی اشکنگا منی جان ءِ پٹ چست بوتاں و انچو گمان بوت کہ اے سیکل من اے زاہگارا داتگ۔ جی ہو، باز رندا تو یک غریبے ءِ کمک ءَ بکنے، گڑا ترا انچو وشی رسیت و انچو گمان بیت و دگریا دگریا تئی مدد و کمک کتگ و اے دورا کم اے وڑیں مردم ہست انت، گوشنت کہ دگنیا ءِ دانکاں داشتگ و اے دانک ہما انت پہ دل و ستک غریبانی مدد و کمک ءَ کننت و اے نہ انت پہ نام ءِ واسطہ 500 کلدار دینت و دگنیا ءِ ہر کس، من نزاناں عکس تو نبشتہ کتا، تئی میسج توکا ردی ہست انت۔ ہمے امید ءَ چہ پر امید کہ تو دلا نہ کنے، ناراض نہ بے۔ نوں ما کائیں دومی کلوہ ءِ نیمگ ءَ۔ جی، دومی کلوہ ہم دراج بریں کلوہ ءِ بانک بانی ئیگ انت، دراج بر نہ انچو، بلے آ سک دراج بر۔ بانک بانی گوشیں کہ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے او مات مزنیں ہستی ئے۔ پہ وتی چکا چک بے ماتا ناتوان انت، ناتوام انت، او چک بے ماتا چورہ بیت انت، او کسی کرا نیست چشیں لبزے کہ پہ ماتا بگوشاں وتی زندگی، وتی زندگی شنک بجن، بلے مات ءِ قیمت نہ بیت و مات ءِ مہر چہ دنیا ءِ ہستیں دولت انت، ہما ہستیں دولت انت و مات و چک ہر وڑ بباں، بلے ماتا دوست انت۔ و ماشاءاللہ منی اے کستریں برات رفیق باز وش گپ کنت و مارا کندینی، ماشاءاللہ گپ ڈولدار، سلامت بات ئے جی، ترا دوست بوتاں۔ چلو، ہوٹو ہم بھول گئے۔ کہ یک جگہ انور، انور گڑا تئی نوں تئی شعر چو وانگ بی۔ بلے نوں من تئی شعرا بواناں پدا میسج والا، بلے من زاناں کہ مرچی دل نہ کنے گڑا بانداتی روچا اگاں زندہ وفا کت گڑا تئی میسج، تئی شعر گڑا بنداتی رنگا وانگ بیتیں۔ تو جوانیں دستونکے دیم داتا۔ او سلام دیگ انت، وعلیکم السلام، گوشنگے السلام علیکم، من صدف بلوچ، من گوں وتی اماں جان ءَ نشتگاں او مزنیں ماتا گوں ہور نشتگاں۔ چہ ورگا تئی دیوانا گوش، چہ ورگا ہاں تئی دیوانا گوش دارگاں، چہ ورگا ہاں تو تئی دیوانا گوش دارگاں۔ او چونے تو تئی دیوان چو چائے وڑا وشیں، چائے وڑا وشیں۔ منی دیوان چائے کمبر، شاباش انت ترا۔ چوش شمئے زمانگ ءِ نماسگ۔ دگہ بانکیں گوہارے ہچ ناز، اے ہچ پدا ہنگہ نازے۔ چوش کن اے زمانگ ءِ ناز، ہچ ناز، ہچ نازو ما کتے نا۔ جی، ایچ ناز گوشگیں کہ ایچ ناز وحیدہ کلانچی گوشیں کہ پلے لالا قدیر جوڑ وشے، بالکل پلے لالا قدیر جوڑ وشے۔ من نہ سمجھے تئی طبیعت وشیں، بالکل طبیعت وشیں۔ لاجواب ایں، سلام بدے مچ گوشداروکاں، مچ گوشداروکاں، مچ زانے کجا مردم گوشاں، مچ لشکر، اے سلیمانی گالوارا گوشگ بی، بزاں مچیں گوشداروکاں، مچ گوشداروکاں ہست باتے قدیر لالا، اے شما ہست باتے۔ دل سر بل نگورا چی ماہوش قاضی۔ ماہوش قاضی چے گوشگ ءَ؟ ماہوش قاضی سلام دیگ انت، وعلیکم السلام انت، سلام علیکم تا مراگش ءَ پہ تب گوشدارگ ءَ تئی لک منت وارا گوں وتی مات ءِ ہمراہی ءَ، ہو ہو، مات ءِ ہمراہی ءَ کہ تو نندے مارا گوشدارے، گڑا یقیناً وتی مات ءَ انچو ہزمت بکن۔ مرچی بلے مات ءِ سر ءَ بہ پٹاؤ، پٹے؟ جی ہو، پٹے۔ مات و نوں نیست، بلے پدا ہم مات ءِ سرا کہ پٹے مردم وشی بی نا۔ جی، سلام دیگا انت مئے دگہ گلیں گوشداروکے گوشیں کہ پیر بلوچ، کہ من پیر بلوچ ءَ جمک ءَ چہ گوں تو ہمراہداری کنگا۔ پیر بلوچ تئی لک منتوار آہگ ءِ دیوان ءِ تہا بہر زورگ ءِ، رومن ءِ توکا تئی میسج نبشتہ انت۔ ریاض راز چہ شادی کور ءَ چہ سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشگ کہ قدیر جان سلام ءَ سر بکن میر بالاچ ندا، ناز مہر جان، سمیرا کلانچی، ملک جان، رفیق پٹانی، پٹانی نہ پٹھانی، علی جان، شاری تربتی، عبدالواحد، عیسیٰ مراد ءُ شاہد بشیر، گنج بخش، جمال صالح، وفا بابا، زویب کریم بخش مسافر، دلوش وفا، آصف مراد، بشیر راج، اے بی بلوچ ءَ، اے بی بلوچ من نزاناں کئے۔ مسافر ہمراز، ہرچی چکر مراد جانی گڑا ماشا آ ہی کشت۔ جی، مارا یاد کن سمیرا کلانچی سلام دیگیں، دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ۔ او گوشگیں کہ من ترا گوش دارگا ہاں، او ترا دوست دارگا ہاں، دیوان دوست دارگ گوش دارگ ءَ لک ہزار وار منتوار۔ بانک شاری تو ہمارا گوش دارگ ءَ تئی ہم لک منتوار۔ مستری سرور تو ہمارا گوش دارگ ءَ تئی ہم لک منتوار۔ او مارا چہ کلگا چہ سہراب بلوچ گوش داری آئی ہم گوں دل ءِ جہلانکا منتوار۔ چہ شاہی تمپا مارا ہر دل عزیز مئے دوست دوزوائیں گوش داروک مارا گوش داریتیں جنید نور شاہی تمپی۔ جنید نور شاہی تمپی تئی لک لک ہزار وار منتواراں کہ تئی نام ءِ دیما نور من پر کتا۔ گڑا جنید یقیناً نورے۔ او دگہ مئے بازیں گوشداروک مارا یات کنگا ہمشن کہ مہروانیں استاد لک منتوار۔ او چہ دشتا چہ یارگل دشتی گوں ہمراہ نشتگ و مارا گوش دارگا ایں۔ نسیم علی چہ پنجگور مارا گوش دارگا ایں۔ نسیم علی تئی لک ہزار وار منتوار۔ کنڈلا کورماڑا چہ کریم بخش مسافر مراگش ءَ دوست دارگ گوش دارگا ایں۔ او دل پروشی سر چندے گپ جنگا ایں بلے وہد نیست۔ شم اورماڑا چہ بابا زوہیب گوشن کہ حال بکن، حال و شیر برابر ایں۔ کمکے گرمی ءِ تہا کچ و کساس کمی اتکا و محکمہ موسمیات ءِ گوشگ ءِ ردا 29 تاریخ ءَ یک مزنیں توپانے و مزنیں ہورے، مزنیں ہور ہوارے ءِ گمان ہم ظاہر و پدر کنگ بوتا۔ اللہ چہ دعائیں کہ رحمتاں بگوارے، زحمتاں چہ برکینے۔ و سنگین شاہ کلانچی اتکا، سنگین شاہ کلانچی منی دوستی نامانی توکا اے نام ہم یک دوستی نامے۔ و مہر جان غمگین۔ چے گوشگا ئے مہر جان غمگین؟ وہد ہلاس بوتا منی اللہ خالد۔ اگاں مات ءِ دو مصرع چلے، گڑا آہانا اشکنائیں۔ لوٹیں اجازت۔ او ششتا، مشتا، دریگا، ناتا، اے ماہ انت۔ راستیں پسہ۔ ماہ، ماہ۔